السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ زینب نے کہا بابا۔ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور خبر شامل کرینے جناب ملتان شریف توں۔ ملتان شریف اج شہادت حضرت امیر المومنین حضرت مولا علی مشکل کشا دے حوالے دے نال ناظرین، اج ملتان دے وچ پرامن طریقے دے نال ماتمداری جلوس برآمد ہوئے اور تمام جلوس دولت گیٹ، گھنٹہ گھر چوک، شاہ شمس، سورج میانی اور پورے ملتان دے وچ جلوس حضرت مولا علی مشکل کشا دے حوالے دے نال برآمد ہوئے اور پورے پاکستان دی طرح، پورے سرائیکی وسیب دی طرح ملتان شریف دے وچ وی امن و امان دی صورت برقرار رہی اور امن و امان دی صورت دے نال نال شہادت حضرت امیر المومنین حضرت مولا علی مشکل کشا، جیہڑے کہ پیارے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ہر جنگ دے ساتھی ہن اور پیارے نبی دے انہاں صحابہ دے وچوں ہن، انہاں پیاریاں دے وچوں ہن کہ یقیناً اسلام دے وچ حضرت مولا علی مشکل کشا دی دوجی مثال نہیں ملدی۔ حضرت مولا علی مشکل کشا دا فرمان ہے کہ ماہ رمضان دے وچ جس شخص نے عزاداری کیتی اور نذر و نیاز تقسیم کیتی، مولا علی مشکل کشا دا فرمان عالی فرمان ہے کہ جس شخص نے ماہ رمضان دے وچ اپنے مومن بھائی کوں روزہ افطار کروایا، اپنے مومن بھائی دا احساس کیتا، اپنے مومن بھائی دا خیال رکھا اور غریب و غربا دے وچ لنگر تقسیم کیتا، انہاں دا خیال رکھا، تے اس شخص تے جہنم دی اگ حرام ہے۔